السلام عليكم ورحمة الله. مرحبا بكم في فيديو جديد في قناة Apprendre avec Simon. ودرسنا لليوم هو درس مهم ومهم جدا، ويأتي ضمن الأسئلة التي تطرح علي: كيف أتحدث اللغة الفرنسية بطلاقة؟ لذلك اخترت لكم اليوم درس مهم، وسأقدمه لكم بطريقة سهلة ومفيدة، لأننا جميعا نعلم أننا درسنا الفرنسية من الابتدائي حتى الجامعي، مرورا بالإعدادي والثانوي إلى آخره، ولكن المشكلة هي أننا لا نتحدث الفرنسية بطلاقة، أو إذا أردنا أن نتحدث نجد صعوبة أو نخاف من الآخر أن يستهزئ بنا أو يضحك علينا. لذلك اخترت لكم كعنوان Les techniques de base de la langue française، أساسيات اللغة الفرنسية. وكما ترون هذه الصورة تمثل شخصين. الشخص الأول هو نحن الذين لدينا خوف من الآخر، خوف أن نتحدث أمام الآخر لأنه سيضحك علينا أو سيسخر من لغتنا، وهذا الخوف يجعل أمامنا حاجزا يمنعنا من التحدث بطلاقة بالفرنسية. لذلك cette leçon a pour but de vous aider à rédiger un texte bien cohérent. يعني هذا الدرس هذا ولا هذا الفيديو هذا هو الأساس نتاعو أننا نحاول نشوف كيفاش نكتبوا واحد لو تكست bien cohérent، يعني منظم ومقاد مزيان. et aussi de parler couramment avec les autres، ونتحدثوا بطلاقة اللغة الفرنسية أمام الآخرين. grâce au connecteur permettant la progression logique d'un discours. غادي نعتمدوا على لي كونيكتور لوجيك باش نتحدثوا قدام الاخر. علاش؟ لان اغلبيه الناس تيعرفوا الفرنسيه، تيقولك انا تنفهم الفرنسيه ولكن ما تعرفش نتحدث فيها، انا عندي جمل ولكن ما تنعرفش نربط بيناتهم حيت نكون تنتحدث. لذلك نركزوا على هذا الشطر هذا واللي هو مهم والذي يخلينا اننا نتحدثوا بسهوله امام الاخر. لذلك كما تلاحظوا في الصوره الثانيه ان من بعد ان شاء الله هذا الفيديو هذا غادي نحاول نحصلوا على واحد الطاقه، واحد الثقه بالنفس تخلينا اننا نكونوا بارعين في التحدث باللغة الفرنسية، بيان سور افيك ان ايفور اللي تيجي مع هذا الفيديو هذا، اننا خصنا نقراو شي شويه الفرنسية، اننا نسمعوا، اننا نتحدثوا الى اخره. وهذا الشيء غادي يجي ان شاء الله في الفيديو الجايين. لي كونيكتور بيرميتون لا بروغريسيون لوجيك دان ديسكور. هنايا غادي نبداو اولا باش نبداو في البدايه نتاع الهضره نتاعنا، يا اما تنقولوا باغ اكزومبل برومييرمون يعني اولا، وغادي نعطيو مثال لان كل حاجه غادي نعطيكم مثال عليها. premièrement ce n'est pas ce que je dis ولا ce que j'y fais، يعني ماشي اولا ماشي هذا الشيء اللي قلت. d'abord يعني اولا حتى هي d'abord tu regardes ce que je fais، يعني اولا شوف داك الشيء اللي تندير. tout d'abord حتى هي اولا تنقدموها في البدايه. tout d'abord j'ai pensé à une blague، يعني في الاول فكرت في واحد النكته. une blague تعني نكته. en premier lieu في المقام الأول، en premier lieu je vais voir ce qui ne va pas، غادي نشوف في المقام الأول شنو اللي ماشي هو هذاك، شكون اللي ما مقادش. je commencerai par يعني تتقول par exemple تتكون تبدا الهضره وتتقول سأبدأ ب je commencerai par vous proposer ceci، غادي نبدا باش انا نقترح عليكم هذا الشيء ولا نقترح عليكم هذا. avant toute chose يعني قبل كل شيء. avant tout je veux vous remercier، قبل كل شيء أود أن أشكرك. non seulement ليس فقط ولكن par exemple non seulement vous n'écoutez pas en cours mais aussi tu fais quoi, tu fais ceci et cela. للبدء pour commencer tu vas ranger ta chambre، يعني للبدء اولا خصك تجمع لا شامبر نتاعك. au début في البدايه au début tout était calme، في البدايه كل شيء كان هادئا. هادو لي كونيكتور تنستعملوهم اننا فين تنكونوا نهضروا في المقدمه اولا في البدايه نتاع الحوار نتاعنا، نركزوا عليهم ساهلين تيتعاودوا لنا ببساط اوتوماتيكمون تلصقوا مع الجمل شنو بغينا نقولوا تنتحدثوا. غادي نتحدث ببراعه وبطلاقه. غادي نشوفوا لي كونيكتور نتاع لو سيكوند بوين ولا لو سيكوند ليو. مثلا بعد ما قلت واحد الفكره تنتقل الفكره الثانيه تنقول دوزيامون ولا دوزيام مومون. ثانيا دوزيام مومون je ne comprends pas ton raisonnement، ثانيا لم افهم ترتيبك او لا منطقك.
ensuite ثم ensuite tu tentes de le refaire من بعد خصك تحاول انك تعاودو puis j'ai compris mon erreur لقد فهمت خطئي en second lieu ثانيا en second lieu كما قلنا en premier lieu هنا en second lieu يعني en premier lieu تنقول الفكرة الأولى en second lieu تنقول الفكرة الثانية je demanderai de l'aide تنطلب l'aide mais encore mais en plus mais aussi يعني لكن لا يزال لكن بالإضافة ولكن أيضا mais en plus vous dissipez les autres de plus un autre de cette croix encore aussi sauf au début de proposition pour continuer بالإضافة de plus je te rappelle que tu as rendez-vous dans une heure là dans une heure يعني بالإضافة تنفكرك أن عندك واحد لو رونديفو من هنا واحد الساعة puis ensuite ils sont arrivés ثم لقد وصلوا سأضيف أنه j'ajouterai que ce n'est pas une obligation سأضيف أنه ليس لأنه ماشي obligation ماشي فرض ماشي بالسيف علينا bien sûr في la fin تاع le discours تاعنا تنقول مثلا finalement أخيرا finalement tu n'en fais toujours qu'à ta tête finalement ما تدير غير داكشي اللي في راسك بالدارجة كما تنقولوها enfin tu pourras le montrer aux autres يعني حتى انا تنقول مثلا في الاخر غادي تحاولوا تهضروا قدام الاخرين غادي تبينوا راسكم قدام الاخرين en définitive في النهايه en définitive heureusement que vous étiez là في النهايه انا سعيد انك موجود هنا en dernier lieu في الاخير en dernier lieu je te demanderai de contrôler تنطلب منك انك تحكم te compte fait finalement en fin de compte في النهايه te compte fait je compris mon erreur هنايا en conséquence donc نتيجة لذلك إذن en conséquence vous serez peiné mercredi نتيجة لذلك سأعاقبك اليوم الأربعاء للانتهاء في الختام pour terminer pour conclure pour finir en conclusion كما تلاحظوا كاين بزاف إلا حفظت غير وحدة ولا جوج ولا عرفت غير وحدة ولا جوج تتسهل عليا المأمورية en conclusion je te conseille de te dépêcher في الأخير ولا في الختام تنصحك أنك خصك تسربي الخدمة نتاعك سأختتم وأقول أنه je terminerai en disant que je terminerai en vous remerciant de votre participation ou bien de votre compréhension etc. هنا في الختام تنشكركم انكم شاركتوا معنا او لا نستوا لينا الى اخره هنايا غادي نزيدكم وحدين كومبليمونتير اضافيين كومبليمون دو فوكابولير بور ارغومونتي فوز ايدي يعني تارغومونتي تعطي الحجاج ولا الحجيه للهضره نتاعك vous voulez renforcer une idée يعني الا بغيت تقوي واحد الفكره نتاعك تقويها من بعد ما قلنا هضرنا على دوك لي كونيكتور في الاول تقويها utiliser مثلا de plus rappelez-vous ce que je vous ai dit hier اش قال لك هنايا بالاضافه تذكر ما قلته لك بالامس de même que pour vous en neutre ce n'est pas le moment الى جانب ذلك الان ليس الوقت المناسب الى جانب ذلك هي en neutre de même هي بحال مثل ou demeurant vous saviez que c'était interdit علاوة على ذلك هي en demeurant علاوة على ذلك vous saviez que c'était interdit أنه ممنوع كنت تعلم أنه ممنوع également حتى هي تنحاولوا نزيدوها بالآخر également pour vous أشخف هنايا vous voulez illustrer un argument utilisé باش توضح واحد l'argument تاعك باش تبينوا ولا تشرحوا par exemple regardez cette image مثلا شاهد هذه الصورة كما تلاحظوا هنايا ainsi que Ali l'a démontré hier كما أوضح علي بالأمس entre autres
référez-vous à l'ouvrage de من بين الأمور, entre autres, من بين الأمور, انظر العمل ولا ركز على العمل ولا ارجع إلى العمل إلى آخره. تقدر دير أي حاجة بغيتي هنايا. notamment dans l'œuvre de, notamment dans كذا على وجه الخصوص في عمل, يعني notamment على وجه الخصوص. Vous voulez mettre en balance deux possibilités. Le balance هو الميزان, يعني سنديرو جوج الأفكار في وقيته وحدة, deux situations, deux possibilités عشان يستعملوا. D'un autre côté, si son idée me paraît من ناحية أخرى, إذا كانت فكرته تبدو لي قابلة للاستغلال. أو لا, d'une part, je ne te crois pas. D'autre part, ce n'est pas le moment. من ناحية هي d'une part, je ne te crois pas. مثلا لا أصدقك. D'autre part, من ناحية أخرى, ce n'est pas le moment. ماشي الوقت المناسب. Vous voulez conclure un sujet, utilisez باش نختمو كيما شفناهم ونحاولوا نزيدو مادو. Bref, vous m'avez compris. Finalement, ولا bref في النهاية ولا في الختام أنك فهمتيني. En bref, باختصار, c'est parfait, جيد جدا. Pour résumer, يعني باش ندير واحد résumé, votre devoir ni fait ni à faire. Au final, tout est bien qui finit bien. في الختام الذي ينتهي جيد, tout est bien, كل شيء مزيان تنتهي جيدا. En définitive, vous êtes quand même reçu. En somme, c'est ce que vous voulez, c'est ça. Somme toute, il sera arrivé à ses fins. Tout compte fait, je suis contente. En d'autres termes, il faudra qu'on se réunisse. تنتمنى أنكم تكونوا فهمتوا, وهادو أهم لي كونيكتور اللي موجودين. إلا ركزنا عليهم وحاولنا نعرفوا المعنى نتاعهم, غادي نتحدثوا بطلاقة 100%, وما غاديش نخافوا من الآخر. لذلك ما تنساوش تشاركوا في القناة وتابوناو باش يوصل لكم الجديد في هذا الطرح نتاع تعلم اللغة الفرنسية بطلاقة ودون الخوف من الآخر, دون الخوف من الاستهزاء من الآخر. وشكرا لكم.